کہ بے پردہ امیدیں کوں ردا ݙے نمی سڳدا۔ بے پردہ امیدیں کوں ردا ݙے نمی سڳدا، منگتا ہاں مگر منہ توں صدا ݙے نمی سڳدا۔ کیونکہ اے دوست، ہائے دوست، اے دوست، اے دوست، میکوں اتنی محبت نہ ݙتی کر، میں بدلے دے وچ اتنی ولا ݙے نمی سڳدا۔ اے دوست، میکوں اتنی محبت نہ ݙتی کر، میں بدلے دے وچ اتنی ولا ݙے نمی سڳدا۔ دی خطا معاف تاں کر سڳدا ہاں، لیکن کم ظرف ہاں، دشمن کوں دعا ݙے نمی سڳدا۔ کیونکہ دل تروڑ کے آکھیے سی چلو، شیشہ ہا ترٹ پئے۔ دل تروڑ کے آکھیے سی چلو، شیشہ ہا ترٹ پئے، ہݨ ٹکڑیاں کوں میں شیشہ بݨا ݙے نمی سڳدا۔ اور مقطع ݙیکھسو دوستو کہ جلدا ہاں سیالے دے انگاریاں وانگوں محسن۔ جلدا ہاں، جلدا ہاں سیالے دے انگاریاں وانگوں محسن، میں سیک تاں ݙے سڳدا، اُچھا ݙے نمی سڳدا۔ کہ درد دھارݨ دی کوئی ضرورت نہیں، ہاں کوں ہارݨ دی کوئی ضرورت نہیں۔ درد دھارݨ دی کوئی ضرورت نہیں، ہاں کوں ہارݨ دی کوئی ضرورت نہیں۔ اور شعر ݙیکھسو کہ ہئی ضرورت جݙاں وسردا نہ ہا، ہݨ وسارݨ دی کوئی ضرورت نہیں۔ ہئی ضرورت جݙاں وسردا نہ ہا، ہݨ وسارݨ دی کوئی ضرورت نہیں۔ اور شعر ہے دوستو کہ آوݨا ہس، آوݨا ہس تاں آپ آ ویسی، کاں اݙارݨ دی کوئی ضرورت نہیں۔ آوݨا ہس تاں آپ آ ویسی، کاں اݙارݨ دی کوئی ضرورت نہیں۔ ساݙیاں یاداں یاد دے قابل نہیں، ساݙے لب فریاد دے قابل نہیں۔ اساں بھل کے اتنا یاد رکھیے، اساں لوک وساریے لوک ہیسے۔ اور ہک ٻیا شعر ہا کہ ہک کاسہ پر ارمانیں توں، ہک پاسہ شل مجبوریں توں، ہک سال توں دانگ ہن سگریٹ دے، ہک شام گزاریے لوک ہیسے۔ اور مقطع کہ اساں محسن پھل ہیں قبریں دے، اساں زینت ہیں غستانیں دی، اساں زندگی موت دی آدھل وچ بے سود قطاریے لوک ہیسے۔ اے دوست، آوارہ کیوں آہدیں، اساں درد دے ماریے لوک ہیسے۔ لائن ݙیکھسو کہ زندگی کتنی خوبصورت ہے، زندگی میں وی خوبصورت۔ زندگی، زندگی کتنی خوبصورت ہے، زندگی میں وی خوبصورت ہاں، توں میکوں اتنا پیار کیوں ݙینی، میں تیݙی عارضی ضرورت ہاں۔ زندگی کتنی خوبصورت ہے، زندگی میں وی خوبصورت ہاں، توں میکوں اتنا پیار کیوں ݙیندی، میں تیݙی عارضی ضرورت ہاں۔ اور ہک ݙو ٻئے شعر دوستو کہ مونجھ کوں آکھیا ہامی جان توں پیاری لڳدی، اوتری ڳالھی میݙی جان بݨی پھردی۔ مونجھ کوں آکھیا ہامی، مونجھ کوں آکھیا ہامی جان توں پیاری لڳدی، اوتری ڳالھی میݙی جان بݨی پھردی ہے۔ موت پالیا ہے میکوں اپݨی تھنڄ تے محسن، زندگی مفت مہربان بݨی پھردی۔